مادرم دعا بکن التماس گریه مکن آب چشمانی تو دلم کند پر از خون حالا من در زندانم دردم خدا میدانم شمالای وطن را به سویم میرسانم. این مصرع‌ها از داستان زندگی قهرمان نوبتی روزگار مهاجر است که 5 سال عمر خود را پشت دیوار زندان در روسیه سپری کرد. 5 سال پر از اذیت روانی و مبارزه برای نشکستن و بار دیگر سر ماندن روی دستان مادر و در نهایت چشیدن شهد آزادی و بیرون شدن از گرداب مشکلات پیچیده. سلام دوستان مهربان. مصاحب امروزه ما شمس‌الدین میرزایفی 32 ساله است. جوانی که میگوید بعد مرگ پدر از نورسی در قبط مادر بود تا کشیدن بار وزنین زندگی را برایش سبکتر کند. چی کاری بود کار میکردم، مقصد حرکت میکردم که در بر مادرم راست ایستم و مادرم دستگیری کنم و همین گونه تا سال 2010 ساله در وطن هم میخواندم، تحصیل میکردم، هم کار میکردم. شبانه کار میکردم، روز درس. بعدا وقتی اپای کلونی ما وقتی به شوهر دادم کمتر مبلغ نرسید دیگه، قرض کردن مادرمشون. همین سبب بعد فدراسیون روسیه غریبی رفتم سال 2010 آخری سال. بچه شهری که بوز گوسفند اسب دیدگی نبودم، رفتم ای روسیه، ای شهری سوچی، краснодарский край با ابخازیا نزدیک در دوستم بردانم. همونجا بزچرانی کردم، چوپانی بگیم با قول حاضرت، چوپانی در کوههای ابخازیا بز میچروندم تا سال 2012 آخر شد. بعدا همون چند مبلغ قرضدار بودیم، قرض را دادیم. بعدا در فدراسیون روسیه با شهر مسکو با کار رفتم. در اونجا در سترویکا کار میکردم، در مغازینا کار میکردم. بلاروسکی ярмарка یا نمود بود، روز جمعه شنبه گذار 3 روز بود. همونجا با قول گپ‌های همین روزا بیچوک جمع میکردیم، توزه میکردیم، توزگی هم بزرگ 3000 مقصد چی میکردیم در عهده ما بود بزرگیش. بعدا سال 2013 آخری سال بود به تاجیکستان آمدم. در این مدت 2010 تا 2013 اپای دوی منی شوهر دادیم، اکثر به قرض به هیچی کار میکردم و هم میخوندم در تاجیکستان. هر دی اپام دیپلم استروخ دارم. مادرم گرچندی به شوهرم بود، خدا رحمت و مغفرتش کنه، ما را هر دی اپام خوانون صاحبی بگیم دیپلم کرد. هر دوش با ننگ ناموس خوندم، دیپلم استروخ دارم هر دی اپام. دادرچم خوندیم. بعدا سال 2013 آخری سال آمدم به تاجیکستان. کمتر صاحب کاری کردیم در داخلی وطن. از ولایت سوخت می رفتیم، پیاز و کارچیکا با قربان تپه را می آوردیم، سودا می کردیم. دیگ می آوردیم، تربوز، خربوز، ایسن می بردیم، سودا می کردیم. بعدا سال 2014 هم سال بود، کمتر وضعیت زندگی با کمتر قیمتر شد، حسابی که دادرچم داخل شد، من خودم داخل شدم در کنسرواتوریای شهر دوشنبه. کمتر وضعیت با مشکل تر شد. همون زمان با مهاجرت رفتم به فدراسیون روسیه. این نوبت به گفته شمس‌الدین او به شهر توری روسیه رفت و در یکی از مغازه‌ها به کار پرداخت. در این هنگام با یک نفر دوست می شود که معتاد مواد مخدر بوده است. به خبر از آن که به قول او همین رفیق در ناخنک پایش را تا به زندان خواهد کشید. در یک جشتگی بودیم، همونجا صاحبکاری میکردم، آشخانک شدیم، همونجا ارنده گرفتیم، از زنی را کار میکردیم که همون زمان
як рейд галдем омадан кисои ҳамара кофтан дарам даруни ҷои тарабхона ва маводи мухаддире ки ҳаму шиносмон ҳаму рафиқмон дошт барои ҳаму чизи истеъмоли худаш ҳамуро ай кисаи ман ёфтанд ва маро мақсад ҳабс карданд ва ба сидо маҳкам карданд. чӣ гуна шуд ки дар кисаи шумо пайдо шуд маводи мухаддири дӯстатон? ин рости гап ҳаму бародаримон ки буд ҳаму вақт ростӣ нагуфта буд ки чӣ хел шид. вақте ки ман дар зиндон афтодам ҳатӣ ҳамун кас ба телефон ҳарф задем гап задем гуфтам чӣ хел шид ва гуфт ман рости гап то ки мегаам хеле кора намекардӣ мақсад истеъмол намекардӣ маводи мухаддира ман ҳис мекардам ки мегаам қафои ман ҳамин мақсад коргарои ҳизби ҳуқуқанд тарсидам дар кисаи ту дохтам ҳамира мақсад ки мақсад яке биёянд мара қафан тура намехапанд ки хай ихешид хай ба ҳамин роҳ мақсад 5 солу 6 моҳ мара зиндонӣ карданд. яъне шумо исбот кардан натонистед ки масалан шумо маводи мухаддир истеъмол намекунед ва ина моли шумо нест? мо адвокат доштам, ростӣ адвокат доштам, омадам анализома гирифтам. ман якуним моҳ пеш аз Тоҷикистон омада будам. тамоми намуд мақсад ай қафомон ҷустуҷӯ карданд, ягон чӣ наёфтанд, ягон гуноҳи маро наёфтанд ва ай сабабе ки ҳаму тоҷике ки қатъи ман ҳамроҳ буд ҳаму тоҷика мақсад аз даст додам ва гирифта рафта ба Тоҷикистон дар он ҳолат. мара гуфтанд адресоша медонӣ? ман намедонистам ҳақиқатан адреси одама. гуфтам намедонам. амисо гуфтанд яъне ҳамун статьяи 51 ҳамун статьяра мегирӣ мақсад типа ҳама чира ба кала мегирӣ. мақсад зиндонам карданд да бигем да. ман гуноҳ надоштам, чунан медонистам, судя медонисти чиза. 5 сол 6 моҳ срок додан. баъд дар муддати ҳамин 5 сол 6 моҳ бигем 5 сол шуда ариза навистем ки мақсад мо розӣ нестем исуса. 6 моҳ ма кам кардам. ман 5 сол срок дар шаҳри Тверской област шаҳри Твер дар 13 рақами 1 шидагӣ будам. 6 моҳ ҳамунҷода 5 сол 6 моҳ ба мақсад нами срок додану ба шаҳри Таржок обши режим равон кардам мара. ва дар ҳамун шаҳри Таржок обши режим зиёда ай 60-70 тоҷик зиёд буд. бисёриҳошон мақсад хаяке ихе бигирем, бисёриҳошон ҳамин ранги сфабриковани делавори буданд. бисёриҳошон мегуфтанд ки мо бегуноҳем, мақсад моро қабилдаган баъзанашон касалӣ буданд, мақсад истеъмол мекарданд ҳавайро қабилдаган ба срокҳои калон маҳкам кардаган. мақсад ҳамунҷода чӣ хел буд? вазъият безеб буд. ҳай зиндон худованд ҳеҷ каса ба зиндон нарасона набара. ҳамунҷода хай режим буд. бигем ҳамунҷа то 2016 дар обши режим будам. баъдан дар ҳамунҷа якамтар вақте ки режими ҳамун даруни зиндона ба қувват ҳозил карданда ҳамунҷода якчанд ҳамин тоҷикҳои ки бисёр буданд тоҷик ҳам тоҷикҳоро ҳар тараф буданд ва мара бо ҳамроҳи 2-3 тоҷики дигар ҳамунҷа тайбон меган бур ҳамунҷа маҳкам карданд. ва ай бур дигар зиндон бурдан бо 2 сол худм кашидагиам. вақте ки танҳо будед дар масалан панҷара, дар дохили панҷара, чӣ фикр дар хаёли шумо, чӣ фикр дар саратон буду? дар атрофи чӣ меандешидед? бисёртар дару ростига ба қадри ватан мерасӣ, ба қадри падару модар, ба қадри таомҳои модар, он нозе ки дар хона мекардем назди модар дар оҷа хенозута ҳеҷ ка намебардорад. мақсад дар оҷа бисёртар ман худам дар чӣ кор машғул будам. ман ай кӯдакӣ илҳоми шеърнависӣ доштам. дар ҳамун даруни зиндон зиёда ай 50-60 та суруд навистагием. суруд дар бавасти ватан я 10-15 суруд навистагием. худам оҳанга месозам кам беш. суруд навистагием барои ватан, барои модар, барои ҷавонӣ. шеърҳои бисёр навистагием, панду ҳикматҳои беҳад бисёр навистагием. ҳозир як суруд мо барои
زندان میخوانم گوش کنین. همین در همون درون سوری زندانم هم غریبی هست. زندان در غریبی وقتی در زندان میغلطی اپا تمام همین نازکی های زندگیت که گذشته بود پیش چشم میآید. همه روزا را به یاد میآید. مثال همون سرود باز میسرم گوش کنین. پشت پنجره تاریک شیشته جوانی تاجی زیر دیواری خونو با یک کرته تونو بیرون فصل زمستان شماله برف و باران دور از وطن تنها اوست به دوست در ملکی رو کجا شد دوستانی من تا بینند احوالی من تایی بامبه مار من بمانندی خار من. همین سرود خدمت. شمس‌دین میگوید طول سالهای محبوسی نامه‌های مادر بود که دلش را به زندگی گرم و به آینده نیک امیدوار میکرد. همین بهترین روزهای زندگیم در درون زندان کدام روز بود که نامه می اومد. وقتی نامه از دست مادر می اومد همون نامه را وقتی میگرفتم میکشودم همون روز خوبی زندگی ما بود. بعد تاجیکایی که اونجا اشتگی بودم زاره میکردن که با چی نویست مادنی بگو مقصد. بعد میگفتم شما که چه میخی نویست چی می نویست مادر از بیرون و با فرزنده که نمیتواند دیدن؟ بسیارتر اکم مادرای ما توجیکا وقتی که در غریبی هستی در پستی هستی فرزند بسیار وقت همین دلتی میکنن. مقصد بچه جان یکم خطا نگاه که مقصد گرم پوش مقصد خطا کسل نکه ما سازیم خوبیم گرچند که در خانه وضعیت زندگی خوب نباشه مادرها هم خیلی میگن در بسیار وقت. اما مادرم بسیارتر در برای چی می نویست که مقصد ما هم کسد را انتظاریم اپا مقصد بودارد به حد در همون لحظه بود یگان چیزی که برای مادرتون ایجاد کردید وقتی که همین مکتوب شاید میخوندید الهامتون میاد؟ بله هست. نوزیت پرچش میخونم گوش کنیم. مادرم دعا بکن التماس گیریه مکن آب چشمانی تو دلم کند پر از خون حالا من در زندانم دردم خدا میدانم شمالای وطن را بسویم میرسانم. همین مقصد بسیار همین خیلی شعرهای غمگین بسیار هم خیلی وقتی که در زندان شدگی اپا یک تاجیک وقتی در دیگر کمیره باشه که در اون نزدیکی باشه میشتیم فقط در باره چیگر میزیم در باره همه پدر مادرامون که مقصد خیر خداوند ما را امتحان کرد امروز در این روزا مقصد در این پسی ها التون فقط دعا میکنیم که خداوند مادرامون و پدرامون مقصد کردیم که پدر مادر داشت مقصد خداوند دعا میکنیم که حوالا را زنده و در حیات نگاه داره تا ما اینجا آزاد شیم بریم ببینیم شما همین خیلی دعا میکنیم. راستی وقتی ما دارم تای با میگن بور وقتی در همون جا بودم یک رفیقی روس داشتم لیاخه بکین به هر انسان قانوندان بود. ما وقتی سراغ ما 5 سال 6 ماه دادن ما باید 5 سال 6 ماه میشیشتم. همون رفیقم اینامی ما عریضه می نویسه روان میکنه که در سود همون تویلسکوی اوبلاست گرفسکوی سودش که ما روزی نیستم مقصد خیلی است و کسرتون جواب میگن خیلی می نویسه رو میکنه که ما روزی نیستم در اسروپی کلان ستاتیای ما با اسروپ توری نمیگیره ایسوسه با همو سبب شد یک همو عریضه نوشته همو برادرمون 6 ماه است رو که مرا کم کردن
وقتی که 2019 سال وقتی که من از زندان بر اومدم، پیش ای بر اومدم، وقتی من را گفتن که 6 ماه استاد تا کم کردم، اونجا ویدیو کانفرنس تا گپ میزنه خلیسو، وقتی 6 ماه ما کم کردم، در همونجا در سر جوان باز فقط خدا زورا میکنم بهتون پروردگارم مادر مساف سلامت نگاه دار مقصد بیایم ببینیم مادر ما. نتوانستید که مکتوب نویسید و شما رو به تاجیکستان استرداد کنه؟ شما در زندان تاجیکستان مهلتتان ادا کنید جزوره؟ این باره پجون بسیار فکر کردم، عریضه هم نویسیدم. راستی تاجیکستان ما معیده های مقصد در زندان‌های روسیه به حد بسیارند و نمیدونم چی سبب باشه که امروز روسیه خودش نمیتونه تاجیکستان در هم آدمایی که در زندان نمیدونم. خیر خداوند یکمش خدا خودش رو دیمش شکرانه خدا که در تاجیکستان ما اوف بسیار میشوه. همین سبب ما فکر میکنیم که ممکن روسیه نمیتونه شهروندان تاجیکستان با تاجیکستان که در ما اوف بسیار در روسیه مود اوف نبود. این مینه تاجیکودا یگم اوف خیلی گپ نیست. اوف میشید فقط برای کی میشید؟ هم یک چند سالی بود شده بود برای همون ضعیفا و برای همون آدمایی که در چچنیا جنگ کردن، در افغانستان جنگ کردن، آدمایی که مثلا می واینیو و هوایی را میشید، آدمایی که دویم سیم گروه یکم گروه اینوالید نیست دوران هوایی را میکردن. دوران هم یکم تاجیک اف کردگی نیستن. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال دارید؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه‌های انسانی و سبق‌های حیاتی. ماه ایون سال 2019 قهرمان ما به آزادی برآمد و به وطن برگشت، ولی رنج روانی زندان او را رها نمی‌کرد. همگی بعد چند ماه تقدیر او را باری دیگر امتحانی سخت کرد. او مادرش را از دست داد، تکیه‌گاه و قوت دلش را. وقتی بر اومدم 2019 سال بر تاجیکستان روان کردم. وقتی به وطن برگشتم خیلی 2-3 ماه اول قیم بود. برای چی قیم بود که وقتی در تایبام شدگی 1-2 سال کمتر سیخی کرد ویرون میشود. بسیار خوب میدیدم شوا سوار 1-2 شوای خوب میخستم. خیال میکنم که ولی هم در زندان بوارم نمیومد که در تاجیکستانم میخستم دیوالای خونه را میقپیدم. او خونه میرفتم، او خونه کامل حجرامو میگشتم. ای بالکن نگاه میکنم سینی پایان ختم میقپیدم. میگفتم ما در آزادیم یا که خوب باشه. اگه خیلی خوب بسیار میدیدم در دنیای زندان که تاجیکستان خونه را. بعدا هم مادر رحمتیم بسیار دستگیری کردم. هوای مادر رحمتیم خدا جوشنا جنت کند. هوای میخست شوا گیره میکرد مرا هم یحبوم میدید میومد مقصد آغوش میکرد میگفت خوب نیست این مقصد. بعد همین تو ماهی شمسین میبینم به او دیده یاد کرده نمیتوانید. همون چیز خاطرات شما رو هنوزم میخراشد دل شما رو. یادی مادر؟ البته این سختی برای چیه که وقتی 5 سال 6 ماه زندانی شدم، 6 ماه کم کردم. ما فقط خدا میگفتم که همین برم چما ببینم. مادرم خودش کسلی داشت، کسلی داوین داشت. وقتی که از زندان برم آدم 5 ماه پسش مادرم همین کسلایی که کرونا ویروس بود، همین کسلو مادرم اکنون گذشت. حرفی بود که در دلتان شما نتوانستید به مادرتان بگویید و همه چیز شما را اذیت میدید؟ که راستی آرزوی بسیار داشتم. وقتی برآمدم یکی از اپاهایم به نام فرزونه اون کس دستگیری کردم. یک 3 سرودی که در وسط زندان مادر داشتم برگردم همه اپام همه سرود را خواندم، کلیپ کردم.
وقتی که همون سرود مادر خوندم، مادرم در قید حیات بود، به نهایت خرسند شده بود. خیلی آرزو داشت که سرودم همه بخونم، مقصد بیاد در کنسرت اشتراک کنه. شوخی میکرد که با مثل همون حافظو هست کو زیادی نوزاد و دیگر گل میرن میتیان کو با مادرشون وقتی در مادرشون اشتگی ها شوخی میکرد، حضر میکرد. میگو میفورم که در کنسرت باشم یک گل بگیری بیوی مرا رفته هدیه کنی. همصحبت ما میگوید آرزوی واپسین مادرش خانه‌دار کردن او بود، اما به این روز نرسید. مرگ مادر شمس‌الدین را تکان داد تا خود را به دست بگیرد و زندگیش را از نو بسازد. همون مرده که میگوید کار کنیم، همون اپام دستگیری میکردن یا اپا میدان قده وای دستگیری میکرد یا پایدیم دستگیری میکرد. دو درچه هم خیلی دستگیری میکرد، کار میکرد. خیلی من از این دوم رو مبدم. بعدا همین مادرم یه آرزو داشت که مرا زن بتیه. آرزو داشت که مرا زن بتیه. بعد مادری من قطیما رنگ یک رفیق بود. همین اکثری هر مادرای تاجیک هر خیلی دورنده. قطی دختراشون رنگ دوگانه، قطی بچه‌شون رنگ جوران، دوستان، رفیق بودن. اصلا فراموش نمیکنم. بعد می اومد میگفت من ترزن بود، من باید ترزن بودم. بعد شوخیش میکنم. میگفتم من اوچه ویبر کردگی ترا نمیگیرم. من خودم ویبر میکنم. میخوندید. میگفت چی با؟ میگفتم واقعی همین شما را من نمیدونم واقعی همین کلن خودم ویبر میکنه بعدی دیگه از اون میکنه طرف کلن. من میخوندید. میگفت نه مو خیلی نمیکنیم خیلی نگو. بعد خودم که عروس گفتم یک دو سه دختر تایچم کرده بودم که خیر است دیگه وایو زنی دیدن مقصد مدت خیلی وظیفاتی هم میکنه دختره. بعد همونجا دا یه روز قطعی مادرم در خونه تو قش دیدم، اصلا فراموش نمیکنم. مادرم هر روز کی دا بریم باشم زنگ میزد، بلتای بگای زنگ میزد در کجایی مثلا در فلان جا بیا خود بخیر به ما خود نمیخوام مادرم. و یه روز شدیم در طبق خود سه مادرم داشت که بچه جان گفت یک دختره تجم کردگیم، همون دختره میخوام که مقصد بگیری. اولی خانه نگفتم با گفت چی با؟ خیلی دیدم که کم ترزیق شید بخیر شوخی میکنم فریوچم. بعد گفتم مایلوچه با یه شهر. گفت چی با چی شهر؟ گفتم با یه شهر که دختره ویبر میکنی. گفتم من از صورت داشت هیچ شنیشاناتی. گفتم من همین کردم میره ویبر میکنی چه من میگیرم. گفتم یگو مادرتون دختری گرده انتخاب نمیکنم. پسرشا گفتم انتخابی شما انتخابی من کارای کورای قدیش پسای بلنده فرق نداره. چه شرطی من همیه که بود در زندگی. گفتم بسیار دخالت نکنیدم و بگو چه خیلی گفتم زندان بسیار تاجیکایش تقریبا همین در وصف دخالت کردن پدر مادر که خسرخشت ما در همه اویلای نوجوان‌ها بسیار میشنویدم ده. حتی کتابون استگیم و تاریخ زندگی دیگه اونمو اگر خاندید گفت اگر گفت مرا خیلی کی کرده و گفتم خیلی چای نبیو اگر دست بته اگر در زندگی من خیلی یک نشه اگر شیره گفتم من کوارتیر میگیرم عدل میرم زندگی میکنم. خطا گفتم دولت هم ایتمام پیش کنم نکی گفتم عدل از زندگی من یک بار برزم گیرم. همین رنگی مرد فیل بوده و چه مرد گوری بودن دست شب رو ورد بیا بچم های دست داره و خیلی تقچاقش کردم. هایم یاد دختر تایچم کرده بود یک مو دگونه پیشینه شد بگیم نوسته شد. باید بعدی ماه شریف رمضان سال 2020 سال بعد توی میشید باید مرا مقصد زن میدونم. اما اپام همشون سرجم شینن و در مقصد رفتن سونج هم میکنیم مقصد نشه گفتن قرض میگیریم موزی بانک هست افتان قرض میگیریم میستوستا زند میتیم که هم ماه مبارک رمضان ده 11 مایده مادرم ایدی مگذشت. باز یک آرمان دیگر مادرمون از این گذشت. بعد ما همین راستی وقتی که
ами касали коронавирус пайдо шуда модарма больница қараболои Қурған будам. ҳамунҷа будам 2-3 рӯз қатимон гап мезад ба телефон. 3 рӯз пас шаид олам гузашт. ҳамунҷа ба телефон бисёр васият мекард. мақсад мегуфт мақсад сини апом мегуфт ки мақсад додаротуна нигоҳ кунем. сини мо алоҳида мегуфт ки апотуна нигоҳ кунем. ҳамин насиҳати модар чия? иттифоқи сарҷамии хонавода. баъдан ҳамун вақти модармон аз дунё гузаштаанда ӯ вақт чӣ хел буд мумкина буд ҷаноза кунем дар хона. хайр модармон рафтем дар сари мазораш ҷаноза кардем, хирмон ба хок супордем. ҳамунҷо як қуввати дигаре дар дохили ҳамин ма ҷорӣ шид, даромад, кор намекардам ки ман бояд ихе дар гардани додарам кашол набошам, дар гардани апом бояд кашол набошам. ман хеле фикр ақида дар сарам меомад бисёр ки бачаи калони хона я бача қасоб кор мекарди, я гӯдакит кор мекарди. на мақсад ду апата хонондем, ами ду апама хонондам, додарма хонондам, калон кардан. ин дар ӯдадорӣ на танҳо модарам буд, ман бари модарам дар ранги ами бачааш бигем мардаки хона чих месодем, бикаса кор мекардем. ҳамун як қуввате пайдо шуд ки ҳами баъд як рафиқ доштам, худо баракат шуда, гуфтам биё як бизнес кунем. гуфт чӣ бизнес? гуфтам хайр як бизнеси хурдакакай мошинша фурӯхт. ҳамун бизнеса кардем ки муваффақ шудем. чӣ бизнес буд? дар ҳамун боғи водии бахши шаҳри Қуронтепа мошинчовае ки мошинчаҳои хурд кӯдаконро мешинонӣ, катайса медонам. ҳам хеле мошинча харидем, поездча харидем, ҳам хеле харидем ки муваффақ шудем, кор кардем, вазъиятмон хуб шид. баъд як бинои калони дигарро дар ҳамун Қурбонтепа бо ҳамроҳи ҳамин рафиқам гирифтем. бо як рафиқ дигармо кӯшид 3 нафара як бигем ошхонаи калон тагишу болош ҷои ҳамун чилимкашӣ ё заки замонавӣ шудааст. ҳам ма ҳам хеле якҷо шудем сарҷам. баъдан хай кор кардам ҳамҷа ду айда ҷо хай бо камдар пул ҷамъ шид. бучам гапо дар муддати 1 сол то сари соли модарма додам. кор кардам. баъд ҳами ду апам омадан дар хона гуфтанд ту бояд зан бигирӣ, пулота ҷамъ кӣ зан бигирӣ. гуфтам озури модарам бояд ҳамун духтаре дар ки интихоб кардаге мо мешиносем. гуфтам шида модармон кадимра интихоб кардаге ҳамра мегирам. ва ҳамун духтарра рафтам хостгори апом пади додарам. рафтам хостгорӣ кардам ва ҳамун ҷода ва ё розӣ шидам, инсонои хубам розӣ шидам. сари соли модарма додем, 1 сол пасаш зан гирифтам. бачаҳои амаким худо баракат ҷомтият ҳаваё дастгирӣ карданд. хайр хидмати кор кардам. 1 сол ҳам хонара ремонт кардам, хонаҳои падару модари ма ки ремонт хонаш ҳамара ремонт кардам, зан гирифтам. баъдан як то фарзанддор шудан мона дар ҳамин Тоҷикистон зиндагӣ кардам. вақти фарзанддор шудем, ҳай яка 1 сархӯ 2 сархӯ бо 3 сар бо кӯдаки майда бо камтар аз худиш калонтара. чун баъди адои ҳукм вуруди Шамсуддин ба хоки Русия барои ҳамеша мамнӯъ шуд, ӯ кишвари дигарро барои фаъолияташ интихоб кард. ҳоло мусоҳиби мо дар шаҳри Алматои Қазоқистон тиҷорати худро мечархонад. Астана омадам. дар Астана дар як моҳика кор кардам сараввал. агар не дар Тоҷикистон ҷои кор доштам, бигем дар Тоҷикистон пул меомад ҳамун ҷои коромо. неки мегуфтам ҳамун пуло дар хона сарф шаванд, ма ягон кори дига кунам. хестам омадам дар ҳами Астана як моҳ бори дар моҳика кор кардам. мақсад як бародар фарёд кард ки тоҷики ҳами Қазоқистон будем, тоҷики кӯҳан, тоҷикиро ҳатто намедонам. назди ҳаваи одам омадам. ваъдаи бисёр кард дар бораи бизнес, дар бораи мақсад ҳами як чанд ҷо одам мемонад бистостон. омадам ки гапша наистод. омадам дидам ки дурӯғ мега. ҳамун сабаб дар моҳика кор кардам. вақт дар моҳика кор кардам, як бародари дигар доштам дар Алмато, дар ҳамин шаҳре ки ҳозир ман хизмат дорам. номаш Неъматулло. ҳавай кас баъд назди худаш мара файдо кард. гуфт биё пеши ман. ҳамун замон ҳуҷҷатом дар Европа барои тарафи Европа рафтан сипорида будам. баъдан ҳамун бародармон
نزدیک خودش فعالیت کرد. اومدم بعد خیلی اروپا را که نه ژاپن گذشته بعد اروپا برم که اون برادرمون با نام نعمت‌الله گفت که نره اونجا اروپا همینجا میشود که اروپا را شروع کنیم. گفتم چی کار؟ گفت خیلی دو ساحه کافه آشپزخانه همین سورا میفهمی. گفت بیا همین ساحه ده همینجا کار کرد. گفتم بیا کار میکنیم. بعد یک جوک شدیم دو کسه دو نفر یک آشپزخانه شدیم یک 4 ماه کار کردیم. او برادرم بیزنسش خیلی کلانتر کمتر دیگه ساحه گفت که خیلی اومد دیگه بیزنس مثلا بیزنس رو خیلی نمیفهمم بیزنس در اختیار خود میسپارم خود کار که فعالیت کرد من بیزنس رو خیلی پیش میبردم. گفتم مال گپ نیست. خیلی بعد نمی یک آشپزخانه را پیش بردم موفق شدم. نهوز یک کانتینری دیگه گرفتم یک کانتینری لباسا در همه شهر الماتو. بگیم با یک مورد دعای مادرمون بود که مادرمون به هر بسیار دعا میکرد. شکر خداوند که بیرسک نمیمونه یگان بنده شه گرچند در غریبی در زندان ای زندان میبروی که جوی هستی نیست در کدام پلاتی باشه که در درون سنگ کیر مریض داده خداوند ما تیمولی بنده هاشیم مورد انشاءالله رسمیتیه. همینجا موفق شد موزیم یک کانتینر دارم یک آشپزخانه دارم با یک آشپزخانه کلان دیگه گرفتیم که اونجا کمتر ارندش طور نگرفت محکمش کردیم. انشاءالله همینجا حرکت کردم کاری کردم که همین در قزاقستان در الماتو که جای یعنی صاحب کاریه اینجا میخوام خمس قلبتان بعدا وقتی که بیان حکومتم خوشی روز شود آرزو و هوس همه که تاجیکستان برم همون چی کتاب هایی دارم کتاب های فیلم هنری مثال شعر ترانه چیزی دارم همش میخوام کتاب کرده برارم خاطره اینمی من حتی طرز زندگی ما ایامی که خودیم تو کلان سالیم تو هم ایام زندان ما نویستگی تو برامدن ما میخوام یک کتاب های زندگی خدمت برارم مقصد کتاب های شعر ترانه ما برارم که ایما یک چی باقی مونه در همین فایده رنسه در میلاد مون. کار و زندگی در قزاقستان آسان است برای شما؟ اکر راستی وطنی بیگونه وطنی خودمون نیست. وطنی خودمون دیگه اید اینجا خیلی وطنی نظر بر روسیه خیلی خوبه. ما در روسیه بسیار کار کردیم. روسیه در به حد فشارها بسیار بالای سر مردم تاجیک. در اینجا خیلی فشارها نیست. البته حس میکنی که در وطن خود نیستی یا حس کردن میشود که چم روسیه اینجا خوبه. تاجیکان زیادن؟ آدمگری داریم به حد زیادن تاجیکان. همین الماتو در جایی که ما کار میکنیم رنگی تاجیکستان خوب است. به حد مردم تاجیک بسیاره همش اتفاق هم مردم یادیگرشو دستگیری میکنن انسانای خوبن. در کدام حالت سرجم میشوید؟ در عید است در نوروزی در عید رمضان عید قربان حتی در وحدت ملی 9 سپتامبر فرق ندارد. ما تاجیکای در قزاقستان همین پرستاویتل تاجیکستان هستند سرجم میان مصلحت میکنیم مثلا که ما در اون طبقه بالا نیستیم مثلا میان میگن که فلان جدا مثلا یک معرکه یا مثلا روز استقلالیت جشن گرفتن در کره نوروزی را جشن گرفتن در کره که مهم مبارک رمضان که ایدای تاجیکستان در همینجا قید میکنیم. همین سال گذشته یارمارک کشیده بود در همین الماتو و استانا یارمارک کشید در مال‌های تاجیکستان میوه‌های تاجیکستان را آوردن در همونجا حضور داشتیم. به حد خوب گذشته بود. یک فخره وقتی که من محصولات تاجیکستان را میارم این ملت ها میبینن میخرن میچشن میبینن که تاجیکستان یک چیز خوب داره. من هم یک خواهش دارم هم یک چیز دارم که این بچه های خودمون بسیارتر ساحه همین بیزنس هم قبل ساحه سازگاری به حد ساحه خوبه. همین در فدراسیون روسیه ما را پس همین خلقمون بسیارش صنف 11 را بود میکنن در سرش یک چی را میمونه که من باید روسیه برم کار کنم مقصد خونه را بخونم یک
زن بگیرم یا بهبودی کنم، همشون خودشون در همون ستویکا میبینم، در همون کارهایی که ما را فشار میبرن در فدراسیون روسیه خیلی به خبری. من میخوام که بچه‌ها در ساحه بیزنس موفق شوند. بیزنس کردن خیلی ریسک داره، نکی کردن یک سنجیدن در کارهای. اینجا در بچه‌های هستن که 20 سالن، 19 سالن، 18 سالن هم کانتین دارن، سودا میکنن، کار میکنن، به حد کارشون خوبه. مثال همین بچه‌های خمون اگر یکون خیلی بچه‌های باشن که ایام تاجیکستان مثلا با مثل هم هست بود آدمایی که ترینینگو میگذرونن، بیزنس ترینینگو که رفته میفهمید طرز این بیزنسه او بیزنسه، همیشه بیشتر تماشا کنن. اگر بتونن یکم شده برای اشتراک کنن، گوش کنن، یا که بیان یا سیرگاش بیان طرف الماتو امیسنو بیاین یا جایی که تاجیک بسیار یک مسئولیت پرسن گپ زنن. بیزنس های خوب بسیار در اینجا. این ای خود منظمیسته. می چند قیدی اگر این دولت ما انداز کننده ایم، انداز میسپریم. اینجا همی کار میکنی، انداز تبسپور هیچ که کارت نداره. حجت تنک سر وقت بکنه. اینجا آسان‌تره. میخوام که هم بچه خمون بیشتر در ساحه صاحب کاری برمی چی مثلا سرکاری کنه. مشورت هم صحبت ما با مهاجران این است که در هر گوشه دنیا نباشند، نزدیکان خود را از یاد نبرارند و در انتخاب دوست خطا نکنند. من همین قگه گفتنیم که میگن با ماه شینی ماه شوی، با دیگ شینی سیاه شوی. حرکت کردن در کره با آدمای دوستی و رفیقی کردن در کره که همین خیلی حالتایی که چه حالتی که ما نگیم در زندگی همین حالتها نداریم. حرکت کردن در قطعی آدمای سالم، قطعی آدم ورزشگاه رو قطعی چه دوستی کنیم، صاحب کار رو قطعی آدمایی که فند و فریب نمیکنن. حرکت کنین یکم درد غم به عائلتون نیارین. پدر مادر ما احتیاط کنین، حرمت عزتشون رو بجا بیارین. در همین زندگی فقط چی میمونه؟ خوبی میمونه. تمام. هم یک چهار مثل شعر ما گفتنیم در باب جوانی. همون روزهای سخت زندگانی میکند سنگدل ما را در جوانی. میکشد آن دلی بیچاره من، جوانی وای جوانی وای جوانی. به حد این جوانی ما در غریبی میگذره. نکی 100,000 با شکرانه که ما وطن داریم، وقتی غریبی به وطن بر میگردی و مثل یک شعری. بینندگان عزیز، در مثال قهرمان امروزه ما میتوان گفت اگرچه چند سال زندان به زندگی آسوده و آزادش خطی بطلان کشید، ولی اون نشکست و جرأت پیدا کرد که حیاتش را از صحیفه تازه آغاز کند. با امید آنکه روز دوباره با شمس‌الدین صحبت و از کامیابی‌های او قصه خواهیم کرد، برنامه امروز را به پایان میبرم و اگر شما نیز عزیزان حرفی برای گفتن دارید، روزگار مهاجر در خدمت شماست. تا دیدار نوبتی، خدا نگهباند.